اتنی زیادہ صحت خراب ہوئی گئی سی کہ جس نا حساب نہیں کیتا جانا۔ 4-5 دن میں لگاتار بہت سخت بیمار رہیا ہاں۔ میڈیسن وغیرہ کافی زیادہ گھنیاں، تساں چیک کرانے آں۔ اے چیک کرو، اے ڈاکٹر نی جناب جیڑی چٹ ہے، اس نے پر ساریاں دوائیاں وغیرہ لکھیاں ہن اور ساریاں ٹیبل پر پئیاں ہن۔ اے کافی زیادہ دوائیاں جناب کھادیاں ہن۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جناب اس ٹائم اپنے گھر ہی موجود ہاں اور اتنی زیادہ صحت خراب ہوئی گئی سی کہ جس نا حساب نہیں کیتا جانا۔ 4-5 دن میں لگاتار بہت سخت بیمار رہیا ہاں۔ میڈیسن وغیرہ کافی زیادہ گھنیاں، تساں چیک کرانے آں۔ اے چیک کرو، اے ڈاکٹر نی جناب جیڑی چٹ ہے، اس نے پر ساریاں دوائیاں وغیرہ لکھیاں ہن اور ساریاں ٹیبل پر پئیاں ہن۔ اے کافی زیادہ دوائیاں جناب کھادیاں ہن اور اج الحمدللہ کوئی تھوڑا جہا بہتر ہویا تے ولاگ سٹارٹ کرنا پیا۔ اور لاسٹ تساں ویڈیو تکی ہوسی اک نکیال نی، اک خوبصورت جہا مکان سی، اساں اس نی ویڈیو بنانے واسطے گئے ساں نکیال۔ کافی سفر کری تے گئے ساں، جس نی وجہ تو ادھر جیڑا موسم ٹھیک ہے اور ساڑے جیڑا نا میرپور نے اندر اس ٹائم اتنی شدید قسم نی گرمی ہے، پتہ تاں ہوسی جناب، تساں سنے رہنے ہو۔ تے گرمی نی وجہ تو اور ادھر ٹھنڈ سی، کیا پتہ آب و ہوا کوئی چینج ہوئی ہے، جس نی وجہ تو صحت خراب ہوئی اور نال ادھر ایکسیڈنٹ بھی ہویا سی ماڑا۔ ایکسیڈنٹ نہیں تاں بچی گیا ساں تقریباً، لیکن آب و ہوا نی وجہ تو صحت خراب ہوئی گئی سی اور سخت بخار رہیا، ٹھیک ہے، اور جسم درد، جس نی وجہ تو اٹھی نہ سکیا۔ اور ہن اکھ کھلی ہے تقریباً، راتی لیٹ ستا اور صبح ہن 1 بجی تے 53 منٹ۔ ہن اٹھنے آں، منہ ہتھ دھونے آں۔ جناب اٹھی تے میں باہر آیا تے یقین منسو کہ اتنی شدید قسم نی دھپ ہے۔ اج کوئی تھوڑی ہوا بھی ہے، لیکن دھپ بہت زیادہ ہے، تکی سکنے ہو۔ اور موسم تکی سکنے ہو۔ لیکن پچھلے 3-4 دن اتنی شدید قسم نی گرمی رہی ہے نا کہ تساں کی دسی نہ سکنا۔ اور اس گرمی چ لوک گھٹ ہی باہر نکلن اور میں بھی گھٹ ہی باہر نکلیا۔ ماڑی تو صحت ہی خراب رہی ہے۔ تے باقی ادھروں ڈیم نا ایریا آ اور لوکاں اگاں وغیرہ لائیاں۔ کیا پتہ کیا وجہ، لوک اگ لانے۔ لے ہن کنکاں شنکاں کپی رہے، لوک اگ لانے اور اگ نی وجہ تو شدید قسم نی جناب گرمی ہوئی گئی ہے۔ اور باقی ہن اٹھی گئے آں تے منہ ہتھ دھوساں۔ تے باقی ادھر بکری بھی ساڑی بیٹھی ہوئی ہے ماشاءاللہ۔ بکری ساڑی سوئی سی تے جناب دو بیبی دتے سس، تساں دسی اوڑنے آں ماشاءاللہ۔ اے بھی اے تکو ماشاءاللہ، تے کہ مست ہوئے ہوئے نے بھی گرمی نی وجہ تو۔ اے جناب بکرا، اے ہے بکری، جوڑا جناب دتا ماشاءاللہ۔ کلر بھی بڑا خوبصورت ہے انہاں نا جناب ماشاءاللہ۔ اور اے ہے ساڑی بکری، دو اس تکو ترے بلکہ کٹھے بیٹھے ہوئے جناب۔ اے تکو جناب ککڑ وغیرہ ساڑے۔ اے جناب پہلی دفعہ ساڑے گھر ککڑ ہوئے نے۔ اے تکو جنہاں نے گاٹے پر بال کونی، اے خاص کر زیادہ پہاڑی علاقے چ ہونے نے۔ اے انہاں واسطے ڈبہ رکھیا پانیاں نا، پانی پینے نے۔ بہوں قسمیں شدید گرمی ہے۔ بندے تاں بندے پر مالا ڈنگراں نی بری حالت ہے۔ سو فائنلی جناب میں نہائی دھوئی تے بالکل ہوئی گیا فریش۔ تے ہن کو تھوڑا سکون ملیا۔ تے ہن کچھ کھانے پینے، ناشتہ وغیرہ کرنے آں۔ تے باقی جناب صحت نی خاص کری تساں سارے بھیناں بھراواں بزرگاں دوستاں کی اپیل ہے کہ دعا کرنی ہے۔ صحت جناب انہاں دناں کوئی ٹھیک نہیں رہنی، بہت سخت خراب رہنی ہے صحت۔ تے دعا کرے تساں لازمی کہ انشاءاللہ جلد ٹھیک ہوئی جاں اور انشاءاللہ پھر پراپر روٹین وچ اساں انشاءاللہ خوبصورت خوبصورت جگہ نے ویڈیو بناساں۔ ماڑی تے کوشش ہونی ہے کہ جتنا ہوئی سکنا میں کشمیر نی بیوٹی کور کراں، اچھے تو اچھا ولاگ بناں، تساں سارے بھیناں بھراواں کی دساں۔ اور اس نے واسطے وہ سیانے آخنے ہونے نا، جان ہے تے جہان ہے۔ جان ہوسی تے سب کچھ ہوسی۔ اگر بندے نی صحت نہ ٹھیک ہوسی تے بندہ آخنا چھوڑو یارا، کچھ بھی نہ، مطلب نہ بنانے ویڈیو وغیرہ، کچھ کرنے دل نہیں کرنا۔ لہذا صحت نا تساں بھی خیال رکھو، ماڑی بھی کوشش ہونی ہے کہ صحت نا خیال رکھاں۔ اور سارے دعا کریں انشاءاللہ جلد از جلد ٹھیک ہوئی جاساں۔ جناب، اس گرمی نے یہی حال ہے کہ گنے نا جوس پیو، جگر نی جیڑی گرمی ہے، وہ ختم ہونی ہے۔ جوس وغیرہ پینے نا، میں ڈیلی ایک گلاس پینا ہے جناب۔ اے تکو روڈ پر آیا ہاں، اے جناب مشین لگی ہوئی ہے اتھی، جناب پینے جوسا نے گلاس۔ اے اللہ جناب کنی آندا۔ سر بہت شکریہ۔ جناب چیک کرنے ہن۔ زبردست جناب ٹیسٹ ہے۔ جناب ہن آیا میں سروس اسٹیشن پر، موٹر سائیکل دھوانا سی۔ واہ واہ واہ، موٹر سائیکل جانے ہونڈا۔ جناب ہونڈا موٹر سائیکل ماڑا فیورٹ ہے جناب، بہت زیادہ ہے۔ میں تکو اس لے وی اپنا ہونڈا موٹر سائیکل ہے، تکو دھوایا آ، ادھر دوئی گڈی لگی ہوئی ہے۔ تے جناب موسم جھڑ پئی گیا، ہن اگلے دنیں بارشاں وی دسیاں نے، بارشاں ہوئیاں تے پھر موسم کافی زبردست ہوئی جاسی۔ باقی تکو جھڑ پئی گیا، ٹھیک ہے، دعا ہے بارش ہوئے، تساں سارے بھیناں بھرا دعا کرو بارش ہوئے، موسم ٹھیک ہوئی جائے۔ اور ادھر جناب موٹر سائیکل وی سارا دھون گیا، گڈ ہو گیا۔ چلو جی، اے نا موٹر سائیکل چمکائی اوڑیا نے جناب تے۔ اے تکو پالش لائی لائی تے ہور چمکانے پے۔ تکو جناب، کیا ناں تہاڑا یرا؟ شامیر۔ شامیر تکو اتھا پر سروس اسٹیشن کم کرنا وے۔ سکول کیاں جانا شامیر توں؟ سکول جانا ہی کوئی مجبوریاں ہونیاں۔ چلو جی، مجبوری نال جناب کم کرنا، سکول نہیں پڑھنا پیا۔ جناب اس لے موجود ہاں روڈ پر، اور جناب ساڑے قمر بھائی اور ماشاءاللہ انہاں نے گھر اللہ تعالیٰ نے بیٹے نی جناب خوشی دتی ہے جناب۔ تے ماشاءاللہ اس خوشی چ مٹھیائی۔ ماشاءاللہ جناب، بسم اللہ۔ ماشاءاللہ۔ چلو جناب۔ مبارک نے سر۔ خیر مبارک جناب، تھینک یو۔ اللہ تعالیٰ تساں کی مزید اور اولاد دے۔ آمین۔ آمین، آمین۔ ماشاءاللہ، ادھر آکاش صاحب، انہیں کی دیو نا جناب۔ مٹھیائی بار بار دینے، نہیں کھانے، نہیں، ہن کھاسن۔ شکر ہے انہاں کی، پتہ کیا اصل کہانی جیڑی ہے نا۔ جی، جی، ہن دیو نے۔ بسم اللہ، نہیں، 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 کوئی نہیں شکر۔ نہیں، نہیں، بسم اللہ کرو، چو۔ او چو نا جی، بسم اللہ، خوشی ہے جناب، خوشی نے موقع پر چو۔ جناب، موٹر سائیکل دھوائی تے مٹھیائی وغیرہ کھائی تے واپس آئے اساں گھر۔ تے ہن تک کوئی شرٹ چاہیے، ہن جلنے آں والی بال کھیلنے واسطے۔ موٹر سائیکل باہر ہی ہے۔ تے جلنے آں گراؤنڈ وچ کھیلنے آں تے فیر تساں کی اگلی صورتحال دسنے آں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، یقین منسو، موسم اتنا ہی کمال نا بنی گیا نا۔ تکو، پتہ ہی لگنا کہ بارش آئی۔ تے تکنے ہن کیا ہونا، بارش بھی اللہ نی نعمت ہے، بارش ہوئی تے چنگی گل ہے، لیکن موسم بہت ہی خوبصورت بنی گیا جناب۔ اے جناب گراؤنڈ والی سائیڈ جائی رہے ہاں۔ ساڑے نال گجر صاحب بھی موجود ہیں۔ گجر صاحب، کیسی لگنی ہے گیم اے دیہاڑے؟ گیم الحمدللہ جی بڑی فٹ لگنی ہے۔ گیم شیم کتھا پہنچی تساں نی؟ کوئی اوپن میچ کھڑا تساں کی؟ نہ جی۔ اچھا۔ اوپن اوپن نہ ہونا۔ کہنے مڑے ٹھیک کھیلنے نا؟ مڑے الحمدللہ بڑے چنگے کھیلنے۔ چنگے کھیلنے نے، دیہاڑے مڑے پریکٹس چنگی ہے۔ بنائی کھیلنے نا۔ ہاں۔ بڑے زبردست کھیلنے مڑے۔ تے گرمی نی سناؤ؟ گرمی کون اتنی ہے دیہاڑے؟ اتنی گرمی نہیں لگنی، ماس اتنی گرمی لگنی۔ تو پھر گرمی کیسی نہیں آ رہا؟ ہاں، یہ گل ہے۔ ویسے دن کی گرمی ہونی ہے کونی؟ سردی اساں کدے نہیں تکی۔ نہ، دن ہی گرمی ہونی ہے کونی؟ دن وچ تے بہوں ہے نا، والی بالیں ٹائم ہے کونی۔ والی بالیں ٹائم ہے، گرمی کونی ہونی ہے، تو کون؟ آئی موسم بہت ٹھنڈا ہوئی گیا۔ باقی گراؤنڈ ہی چلنے ہاں۔ اے جناب ساڑا گراؤنڈ، اے پر تکو کوٹھیاں۔ انہاں کوٹھیاں میں ویڈیو کیا بنائی چکے ہیں، ڈرون نال سے دسی سی ویڈیو۔ بڑی زبردست ماشاءاللہ تکو بنتی ہیں کوٹھیاں جی۔ انہاں نال ساڑا گراؤنڈ بھی ہے۔ تکو۔ جی بالکل جناب، فائنلی والی بال کھیلی تے آئی ہیں واپس گھر۔ تے اتھا اپنے ولاگ نا کرنے اینڈ۔ اج نا ولاگ تساں بہت زیادہ پسند آیا، ولاگ تساں پسند آیا، ولاگ کی اپنے بھیناں بھراں بزرگاں دوستاں کی لازمی شیئر کرے۔ جیڑے بھیناں بھرا بزرگ دوست ساڑے یوٹیوب چینل پر نویں آئے، ریکویسٹ ہے ساڑے یوٹیوب چینل آپ سبسکرائب کری کنو، نال گھنٹے بٹن کی لازمی کلک کرے تاکہ نیکسٹ ویڈیو لاؤں اس نا نوٹیفکیشن بآسانی ملی جائے۔ ملساں بہت جلد خوبصورت نئی ویڈیو نال۔ اپنا بہت خیال رکھے، اپنی دعا وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔